قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصل. الحمد لله جل وعلا، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الذين هم خلاصة العرب عربا، وخير الخلائق بعد الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله وصدق رسوله النبي الكريم. وطن تو آزاد ہے دماغ و دگری غلام حبی۔ وطن تو آزاد ہے دماغ و دگری غلام حبی۔ شراب غفلت پی چکے ہیں یہاں پہ خاص عام حبی۔ غلط ہے ساقی تیرا یہ نعرہ، بدل گیا ہے نظام محفل۔ وہی شکستہ سی بوتلیں ہیں، وہی پہنا سا جام حبی۔ ہمارے وطن کا مے خانہ بھی کچھ عجیب سا ہے، کسی پہ جام شراب جائز اور کسی پہ پانی حرام حبی۔ عقابی روح جب بیدار ہوتی ہے جوانوں میں، نظر آتی ہیں نہیں اپنی منزلیں آسمانوں میں۔ نہ وہ نومیدی زوال علم عرفاں ہے، امید مرد مومن ہے خدا کے رازدانوں میں۔ نہیں تیرا نشیمن قصر سلطانی کے گنبد پر، تو شاہین ہے بسیرا کر پہاڑوں کی چٹانوں میں۔ یا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم۔ برکت وسلم تشریف وارد۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وسلم۔ صدر مسجد، صدر مجلس، استاد العلماء حضرت مولانا محمد الیاس براہوئی صاحب مدظلہ العالیہ، مولانا عبدالسلام عارف صاحب، مولانا شاہ جہان صاحب اور منی غیرت مندیں برات واجہاں اور دشتی بازار ءِ دوستاں اور مکتب ءِ طالب علماں، لوگانی توکا گوشداروکیں مات و گہاراں۔ چونکہ واجہ ءَ بیان تفصیلی کو اور واجہ بیان یہ درسینانی بیان ہے۔ من حاجی صاحب ءَ دعوت دا مقصد شمئے حوصلہ افزائی ءِ خاطرا کموکی اسٹیج سرا آتکوں۔ یک و دو اگر ذہن ءَ آتک، شمئے گوشگزاری کن۔ روزاں چہ پیشتر ما شما اے بسمجھن کہ معاشرہ ءِ، مسلمان معاشرہ ءِ زبدہ، مکن، نیمگ، آ علماء کرام۔ پورے معاشرہ منتے منتے آنی درتکیں چیز نیمگ عالم۔ اگر عالم معاشرہ توکا مہ باں، نہ مئے عزت بچی، نہ حیا بچی، نہ غیرت بچی، نہ مئے رشتہ بچاں، نہ رشتہانی تقدس بچی، نہ براتی زانہ بی، نہ گہاری زانہ بی، نہ ماتی چکی۔ اے تمام چیزاں مارا شمارا علماء کرام سمجھائیں۔ ہمے خاطر حدیث شریف توکا کہ علماء کرامانی تحقیق یا کہ علماء کرام کم، صرف اور صرف ہما مردم سمجھی کہ آ پکا ٹکا کافر، پکا ٹکا منافق، کافر نہ، پکا ٹکا منافق۔ آ علماء کرام حقارت نگاہ چاری اور علماء نا حقیر سمجھی۔ ایشی دومی پہلو ایشی کہ مومنی مردم، چہ دومی پہلو مومن پکائیں مسلمان، آئی نشانی ایشی کہ آ عالم محبت۔ ہر مردمے کہ علماء کرامانی گوما محبت کا، بقول فقیر، گویا کہ اللہ تعالی یہ چیزاں راضی۔ اللہ تعالی یہ راضی کہ آ عالمانی گوما محبت کا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وارثانی گوما محبت کا۔ دومی اندازہ، ہر کسی کہ عالمانی گوما محبت کا، آ پکا ٹکا مومن۔ پکا ٹکا مومنی۔ پرچہ منافق آ ظاہر نقشہ چاری مردمان مقام۔ وجہ شکر پیسہ باز، ای مزنی قومی مردم، اشیارا گاڑی است یا اشیارا تفنگ است، ہمیں خاطرہ اشیارا مزن سمجھی۔ آ مومن، آ اعمال بنیاد مردم احترام دا۔ وجہ ای متقی شے عزت بکن، اے پرہیزگاری شے عزت بکن، اے تبلیغ والا شے عزت بکن، اے ساز شے عزت بکن، اے سینہ توکا اللہ قرآن شے عزت بکن، اے عالمی شے عزت بکن، اے مومن نشانی۔ مرچی اگر بقول واجہ اگا ما لمپی واجہ گوشت کو ما چدو چم کم تر۔ اوتے ما ہچ نہیں، اگر کسی مارا سلام دا، آ مارا سلام نہ دیگا، اللہ قرآن سلام دے، اللہ دین سلام دیگا، آسمانی علم سلام دیگا، حضور علیہ الصلوۃ والسلام نسبت سلام دیگا۔ اللہ تعالی قرآن نسبت تر سلام دیگا۔ ایشا درمیان کش تو چی نہیں۔ اوتے انما واجہ بیان کنگا، واجہ الیاس صاحب بیان کنگا کہ قرآن ترا چست کن، عظیم بنائے۔ اللہ قرآن عظیم۔ اور حدیث شریف توکا کہ عالمانی احترام بکنے، اہل قرآن، عالم یا عالمہ، اشانی احترام بکنے، پرچا کہ اللہ نزدیک محترم، اللہ نزدیک محترم، عالمانی احترام بکنے۔ منطقی نتیجہ چیز ہے، وقتی کہ عالم اللہ نزدیک قابل احترام، آنی احترام نہ کنے، اگر کسی اسی کہ ما عالم احترام نہ کہ ما بے نکی عالم آرا، اللہ نزدیک کہ محترم، آخر باقی تو مجبور بے احترام کنے۔ کس اچھی حالات کے، اچھی نقشہ کے تو مجبور بے عالم احترام کنے اللہ۔ پرچا؟ اللہ نزدیک احترام، احترام اللہ فیصلہ کرتا۔ اللہ کسی را عزت بدا، گڑا محبوب تاوان او کرہن کجا بھی آتے آئی را احترام خدای فیصلہ کسے۔ اور اللہ تعالی کسی را آ ذلیل کرنے فیصلہ بکن، گڑا کس آئی عزت دار۔ ومن یهن اللہ فما له من مکرم۔ ہر کسی اللہ ذلیل بکن، کس آئی عزت دار۔ ہمیں خاطرہ مردم اللہ بارگاہ را عزت بلوٹی۔ ما ہمے گپا سوچگا، مولانا عبدالسلام صاحب واجہ بیان فرمائینگا، ما سوچگا اتوں کہ مفتی شہمیر عزیز صاحب، شما منی یارا درو پجے کارے، پجے کارے نہیں، درو پجے کارے۔ درو مفتی شہمیر صاحب درا کمال شما پجے کارے نہیں۔ مولانا شاہجہان صاحب پجے نہیں، جس طریقے سے پجے نہیں۔ ریحان شما پجے کارے، شاہ بیگ پجے کارے، تو نیارے۔ مفتی صاحب کیا چیز کتا؟ اللہ قرآن کو درست۔ ماشا مولانا یعقوب شنودی صاحب درس قرآن رمضان مبارک میں سرکفتگا، واجہ طالبان گوشت درس قرآن دیگا، مولانا حسین احمد مدنی صاحب شاگرد۔ درس دیگا، گوشی کہ طالبان، شما ادا اتکئے قرآن گوش دارگائے، قرآن دورہ کنگائے۔ ہمیں آیت ذیلا وجہ بیان فرمائیں۔ انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ بے شک اللہ تعالی فرمانی قرآن ما عرش عظیم چہ نازل۔ وانا، بے شک ما۔ عربی گرامر توکا نحن، انا، اے تاکید واسطہ ایں۔ گورا کہ اے آیت، اشی جلال۔ اصلی جلالی، اے چیلنجی کافرانی واسطہ، اے چیلنجی قرآن دشمنانی واسطہ، اے چیلنجی امریکہ واسطہ، اے چیلنجی انڈیا واسطہ، اور اے چیلنجی روس واسطہ، اور اے چیلنجی برطانیہ واسطہ، اور اے چیلنجی نیٹو واسطہ کہ کسی بے منی قرآن مقابلہ بارے میں پیش داری۔ اے آیت ہمیں گوشگ کہ کسے بے منی قرآن مقابلہ بارے، ما یہ چاری بارے، دیم پہ شکون کئی نہ کی، ذلیل کئی نہ کی، خوار کئی نہ کی، چیلنج۔ اور اے شان بیان دا ہما مردمانی واسطہ کہ آ قرآن کی سینہ کو لگائیں تا۔ کہ منی قرآن والا عالم پریشان مبو، حافظ پریشان مبو، مولوی صاحب پریشان مبو، مجاہد پریشان مبو، مبلغ پریشان مبو، منی قرآن حفاظت کا واسطہ اگر من ترا چنتا تو یہ حفاظت من، منی قرآن کہ من دیم داتا آ محفوظ کسائی کرا۔ انا، بے شک ما، نزلنا الذکر، قرآن ما نازل فرمائے، ما، ما، ما۔ علم۔ نزلنا الذکر وانا لہ لحافظون، انا لہ لحافظون۔ ادا پدا چیلنج، چیلنج، تاکید، تاکید۔ آ بے شک ایشی حفاظت ذمہ داری ما زرتا، ما، ما۔ کسی بے قرآن مقابلہ بارے ما چاری نہیں۔ ہاں؟ کسی بے قرآن مقابلہ۔ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ إِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ۔ بے شک قرآن ما چہ عرش نازل فرمائتا۔ ادا اشارہ ہے۔ اللہ تبارک شروع سا فرمائتا۔ ادا واجہ فرمائے اشارہ ہے ایک طرفا کہ قرآن ما چہ عرش چہ نازل فرمائتا، برزا چہ نازل فرمائتا۔ اور ہر کسی کہ قرآن سینے گما بلگائنی، اللہ تعالی ادا گوشگ لوٹگائے، من ترا روچ پہ روچ چست کناں تو، چست کناں تو، چست کناں تو، شان۔ مردمانی سران شان۔ انا لہ لحافظون۔ قرآن محفوظ ہے۔ قرآن محفوظ ہے۔ واجہ فرمان شروعی صاحبہ، قرآن اللہ تعالی فیصلہ کتا کہ منی قرآن محفوظ ہے۔ واجہ فرمائیں، ہر کسی محفوظ ہے کہ بیا چون بھی، آ ہم محفوظ۔ ہر کسی محفوظ کرا بی، آ ہم محفوظ۔ حافظ قرآن، حافظ قرآن کرا ہے، قرآن محفوظ، حافظ محفوظ، قرآن محفوظ، عالم محفوظ، قرآن محفوظ، قرآن سپاہی محفوظ، قرآن محفوظ، قرآن مبلغ محفوظ، قرآن محفوظ، قرآن داعی محفوظ، قرآن محفوظ، قرآن محفظ یا مفسر محفوظ، قرآن محفوظ، قرآن مجاہد محفوظ۔ یہ قرآن، یہ آیت ہمیں ہوتے۔ تو عزیز دوستاں، مدرسہ یہ بلاہیں خدمت ہے۔ واجہ الیاس صاحب مرچی خدمت کتا، ترا مرچی تربت توکا چی نظر پیدا کہ عالم، طالب، مفتی، بنیادی خدمت واجہ الیاس صاحب۔ واجہ نمائندہ اتکا تا گلبندا، میں واجہ قاضی عثمان صاحب کرا۔ واجہ گو علاقے مردم مدرسہ سے چک دارے، خرچ لوٹاں، نان لوٹاں، علاج لوٹاں، اے مئے علاقے ما تجربہ علاقے مردم مدد نہ کناں۔ واجہ نمائندہ گوشی واجہ، تئی گپ صحیح ہے، تئی چو وقت تجربہ ہے، کماش کتا، اس پہ بیشتر اس پہ کتا، لیکن ما فیصلہ کتا کہ ما مدرسہ، ما فیصلہ کتا ما گونڈو داراں۔ الحمدللہ، مرچی مدرسہ برکتا سینکڑاں نہیں، ہزاراں طالب علم مرچی وانگا، ہزار سینکڑاں مرچی عالم بوتا، حافظ بوتا، بالخصوص واجہ مدرسہ، اور مفتی سلف صاحب شہید رحمۃ اللہ علیہ مدرسہ، اور اودا مولانا خلیل احمد بلیدی صاحب مدرسہ، پدا مولانا ابراہیم صاحب مدرسہ، یہ مدرسانی برکتا مرچی ایشوں لوگ آباد ہے، اس ہمیشہ۔ اور خاص کر بنات مدرسہ حوالہ حاجی حبیب اللہ صاحب ہم سلام۔ سلام حاجی حبیب اللہ۔ گونڈے دیم داتا کراچی وانے تا تبلیغ نسبت ورکتا۔ پدا گونڈ مدرسہ پاس کو۔ ہمیں دا چی مردم ایڈیا زورتا۔ ہر علاقے توکا نوں بنات مدرسہ۔ واجہ مولانا عبدالسلام صاحب آئی مدرسہ وسطی سالہ چیزے طالب علم فارغ بوتگا بنات، اور الحمدللہ 400 500 علاقے گونڈواں جنکو کہاں وانا، بچکو ہم قرآن لوگے توکا حفظ کنگا ہاں، چونی بلائیں سہولت۔ یہ ہمیں واجہانی قربانیاں۔ تو ما ایک شعری دیر بستا طالب علمی زمانہ فراغتا چی با واجہ الیاس صاحب مدرسہ بارہ، مدرسہ شان یہ توکا بیان۔ چیزے شعر ذہن پیدا کی، ما اشیارا ہرچ وش گٹی وانا دان، وانا سلام وانتے، وش گٹی وانتے۔ تو مولانا الیاس صاحب مدرسہ، تمام مدرسہانی بزاں مات، مات پیر پیر ہم قابل احترام نا۔ چی وش وجہ؟ چوکی درو شیر نیشتگا مدن کو۔ اے مدرسہانی مات۔ ایٹم بم گنڈوی بلائیں تاکہ داری میں علاقہ ایٹم بم میں واجہ ما سا کفر مقابلہ کرتا۔ ما درو شاہ شاہ، درو میزائل ہم۔ یکی گوری میزائل، یکی سلطان میزائل ہمیشہ مدرسہ۔ تو مدرسہ بنائیں چیزے، چاہے بنات بی، چاہے بنین بی بی، اے دین مرکز آ جا، اے دین قلات آ، ہمدا چی مردم منی کفر مقابلہ ہو، مردم پریشان نہ، ہمدا با تحفظ دوراں، اور ہمدا چی کفر قلات پوشن۔ مدارس او مساجد میں دین قلات، قلات، قلات۔ ہمدا چی اسلام تحفظ بوتن، ہمدا چی تر سیاسی قوت رسی، ہمدا تر جہادی قوت رسی، ہمدا تر علمی قوت رسی۔ تب تے پمی شہرا ما ساجا وانتا کم کہ وانی نہیں ہوگا، پا ختم کو من گپ جنے نہیں والے۔ کیونکہ مدرسہ شان شوکت موسم ہم وشی اور یک دو گپ ذہن تو آتکگا ہمیں خاطر جاتا۔ تو ما لکھتا، خیر و برکت میں رواں ہے یہ جامعہ اسلامیہ۔ مدرسہ بارہ واجہ الیاس صاحب۔ خیر و برکت میں رواں ہے جامعہ اسلامیہ، سر بلندی میں عیاں ہے یہ جامعہ اسلامیہ۔ تو مولانا شاہ جان صاحب، مرچی فیصلہ درو میں پدا میں دا۔ واجہ نعیم جان صاحب ءَ گو، واجہانی سرپرستی برکتاں مردم باز مصیبتاں چہ بچ، بچ۔ نوجوانانی خون گرم ہے نا، آشی ہر جاگہ ہر کار زورے بولے۔ نوجوان بھی ہر کار زورے بولے۔ تے کماشانی تربیت، رہنمائی چی مردم باز مصیبتاں چی محفوظ بھی۔ باز پریشانی چی مردم محفوظ بھی۔ الحمدللہ۔ البرکۃ مع اکابرکم، برکت شمئے اکابرانی گوما، مسترینانی گوما۔ اللہ ما شمارا علماء کرام درستان اتحاد و اتفاق نصیب بکن۔ تو خیر و برکت میں رواں ہے یہ جامعہ اسلامیہ، سر بلندی میں عیاں ہے یہ جامعہ اسلامیہ۔ دگہ یک بندی ششی، گر چلا ہے تیر و خنجر جامعہ کے قلب پر۔ ہما ٹیم واجہ ما شو وانگا تے پیرنگ بو۔ شر کہ روچ ما چھٹی آتا، ما سک پریشان بوتگا۔ ما واجہ مولانا عبدالسلام صاحب چھٹی روچ تا یار۔ لوگ اشتگا ما شو۔ پیرو کا واجہ مدرسہ۔ کہ ترسینانی ولی دین کارے رکھے۔ پہ ترسینگا آ مسلمان کہ غیرت مند مسلمان بی، آ پہ ترسا پہ ذرہ دین کارے یلہ نہ دا۔ نہ پہ ذرہ دین کارے یلہ دا، نہ پہ ترسا دین کارے یلہ دا۔ گر چلا ہے تیر و خنجر جامعہ کے قلب پر۔ قلب دلا شد۔ گر چلا ہے تیر و خنجر جامعہ کے قلب پر، پر نہ چھوڑا باغبان نے یہ جامعہ اسلام۔ پر نہ چھوڑا باغبان نے یہ جامعہ اسلام۔ واجہ اید نندوک بی، حاجی حاصل خان، مولانا یوسف دالبندی صاحب، دالبندی صاحب نندوک بان۔ تیرے اور بارے نہ بی تاکہ ذگریانی طرفا اور نام نہادی قوم پرست مدرسہ چیا پچ کتا؟ دین کار پرچا کنے؟ اے بہانہ، واجہ، اے چوشی، اے پلانی، ہاں، پلانی۔ اے پیغمبران گوشتگا وڑ وڑیں نام دیگ بوتا تاکہ اے بے ہمت بباں دین کار بکالن۔ مسلمان، اللہ خاصیں بندہ، لا یخافون لومۃ لائم، ملامت کنو کہ ملامت نہ چل دین کار نہ دم۔ گر چلا ہے تیر و خنجر جامعہ کے قلب پر، پر نہ چھوڑا باغبان نے یہ جامعہ اسلامیہ، سر بلندی میں عیاں ہے یہ جامعہ اسلامیہ۔ وت سنگتانی بارہ ءَ کم شعری شتو کاسیں۔ خالد و جاوید ہوں، خالد و جاوید ہوں یا وہ ہو اللہ کا غلام۔ خالد و جاوید و خالد ءَ چی مولانا خالد سیفی، ہمیں تو وانتگ مرچی، مصنف دانشور، میں امیر جمعیت علماء اسلام اور صوبائی نائب۔ خالد و جاوید ہوں یا وہ ہو اللہ کا غلام۔ اللہ کا غلام شما زانے نہ زانے؟ اللہ کا غلام نہ زانے؟ ندیم زانے؟ جی۔ خالد و جاوید ہوں یا وہ اللہ کا غلام، تیرے آغوش سے پلے ہیں اے جامعہ اسلام۔ تئی کٹا چہ بستگ۔ تیرے آغوش مجھ سے پرے ہیں۔ اے جامعہ اسلامیہ۔ مولانا عبدالسلام صاحب ءَ راستی بلے منا یاد نہ، دیر من نوانتا ایشی ءَ را۔ مولانا عبدالباقی صاحب ءَ را ہم است۔ لیکن دگہ یک شریں انگتے شما وشی بندی وجہ است۔ تے ان کے آشیاں بے بلبلان ناتوان۔ اے درست اتکاں۔ مولانا سلام صاحب، مولانا جاوید صاحب، ما دو۔ گونڈو چیز سوزا۔ بلبل ناتوان، گونڈی بلبل، کجوکی۔ چیپو۔ تے ان کے آشیاں بے، بلاہیں شعری، بلاہیں بندے پر سمجھا بے۔ تے ان کے آشیاں بے بلبلان ناتوان، واہ، واہ بنایا سب کو شاہین، اے جامعہ۔ واہ بنایا سب کو شاہین، اے جامعہ اسلامیہ۔ تیرے فیض سے فیض یاب ہے جامعہ رحمانیہ۔ مولانا ابراہیم صاحب مدرسہ۔ تیرے، مولانا ابراہیم صاحب ہمیں دا خدمت کرا سکرا اور دوستا مدرسہ پشتا۔ تیرے فیض سے فیض یاب ہے جامعہ رحمانیہ، پشت جیل و شاد و باد ہے اے جامعہ اسلامیہ۔ اے ہم جامعہ اسلامیہ ہے۔ واجہ الیاس صاحب مدرسہ برکات۔ اے مدرسہ ہم یک مدرسہ، مرچی چچو مدرسہ بنائینتا۔ سایہ یک سلو دیگری بر آسیاباد۔ یک سایگی مدرسہ دین مولانا خلیل، مولانا الیاس، مولانا مفتی شام صاحب۔ سایہ یک سلو دیگری بر آسیاباد، اودا مدرسہ آباد کتا، ادا چہ مدرسہ آباد کتا۔ سایہ ہے تو واہ عجب اے جامعہ اسلامیہ۔ کئی وتی سایہ۔ سایہ ہے تو واہ عجب اے جامعہ اسلامیہ۔ آخری بند۔ ارمغانی آورد رستم۔ ارمغانی آورد رستم جامعہ کے واسطے، صد سلام بر تیری خدمات اے جامعہ اسلامیہ۔ اے مدرسہ مرچی دا بنائینتا، چچو دا عالم جو در کے، چچو عالم در کے، چچو قرآن در کے، قرآن حافظ در کے، ناظرہ والا در کے، اے دین خدمت کنا، اے بلاہیں خدمت اے مولانا نعیم جان صاحب کنگائیں۔ بنین ہم محنت، بنات ہم محنت، اللہ تعالی اشانی محنت وتی بارگاہ قبول و منظور بکن۔ اور ما مبارک باد پیش کنی آیاں، اے وڑی عظیم کردار ادا کنگے سرا کہ اشاں بلاہیں عظیم کردار ادا کتا۔ اللہ تبارک و تعالی شمئے خدمتا وتی بارگاہ قبول و منظور بکن اور دین محنت سرا مزید استقامت بکن اور مزید اللہ تبارک و تعالی ترقی نصیب بکن۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.